اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان ساٿ ڏيندي نيوز اينڪر پريا. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. ناڻي واري وفاقي وزير محمد اورنگزيب چيو آهي ته I M F programme ۾ ڪو به نئون شرط شامل ناهي، پروگرام ۾ شامل قدم طئي ٿيل سڌارن جي ايجنڊا جو تسلسل آهن جن کي مرحلي وار لاڳو ڪري رهيا آهيون. پنهنجي جاري ڪيل بيان ۾ وفاقي وزير محمد اورنگزيب چيو ته I M F طرفان ڪو به اوچتو نئون شرط لاڳو نه ڪيو ويو آهي، نيب جي ڪارڪردگي ۽ خودمختياري ۾ بهتري تي گذريل جائزن ۾ اتفاق ٿيو هو، صوبائي اينٽي ڪرپشن کاتي کي مالي معلومات تائين رسائي ڏيڻ انهن تي طئي ٿيل سڌارن جو حصو آهن جيڪي پروگرام ۾ اڳ ئي حصو بڻيل آهن. وزيراعظم جي مشير راڻا ثناء الله چيو آهي ته پي ٽي آء جي دور جا معاملا جنرل فيض، جنرل باجوا ۽ باني پي ٽي آء هلائيندا هئا، ائين ٿي نٿو سگهي ته ڪو حاضر سروس آفيسر آرمي چيف جي مرضي کان سواء ڪوڙا ڪيس داخل ڪرائي. ميڊيا سان ڳالهائيندي راڻا ثناء الله وڌيڪ چيو ته هڪ بريفنگ دوران جنرل باجوا ۽ فيض حميد سان ملاقات ٿي. جنرل باجوا چيو ته رانا توهان تمام گهڻا موٽا ٿي ويا آهيو، جيل ۾ سمارٽ هئا. باجوا فيض حميد کي چيو ته راڻا کي ٻيهر سمارٽ بڻايو. جنرل باجوا کي چيو هو ته مون مٿان ڪيس اوهان ئي ڪرايا آهن. وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه جو شاهراهه ڀٽو جو دورو، ملير نديء تي اين فائيو پل جو ڪم جو جائزو ورتو، وڏي وزير پاران ڪم جي رفتار وڌيڪ تيز ڪرڻ جي هدايت، منصوبو وقت مڪمل ڪرڻ جو حڪم ڏنو، وزيراعليٰ سيد مراد علي شاهه چيو آهي ته منصوبي ٺهڻ سان ٽريفڪ جي روانگي ۾ بهتري ايندي. ميئر ڪراچي مرتضيٰ وهاب پاران لياري جي حوالي سان ٺاهيل ڀارتي فلم خلاف قانوني ڪارروائي جو اعلان، مرتضيٰ وهاب چيو آهي ته گجرات جو ڪاسائي پيپلز پارٽي خلاف سازش ڪري رهيو آهي، فلم ۾ لياري بابت جيڪو ڪجهه ڏيکاريو ويو آهي اها سازش آهي، ان خلاف عدالت وينداسين. ميئر ڪراچي مرتضيٰ وهاب جماعت اسلامي جي اڳواڻ حافظ نعيم الرحمان تي تنقيد ڪندي چيو آهي ته جيڪڏهن توهان ڪم نٿا ڪري سگهو ته پوء اقتدار ۾ نه اچو هان، ڇا جماعت اسلاميء جو ڪم رڳو ڌرڻا ۽ پريس ڪانفرنس ڪرڻ آهي؟ 12 لک روپيا وٺڻ باوجود توهان گٽرن جا ڍڪ به نه ٿا لڳائي سگهو ته اها شرمندگيء جي ڳالهه آهي. جماعت اسلامي جو موجوده نظام خلاف 21 ڊسمبر تي احتجاج جو اعلان، جماعت اسلامي جي اڳواڻ حافظ نعيم الرحمان چيو آهي ته اسان هن نظام خلاف پوري ملڪ ۾ تحريڪ هلائينداسين، ناانصافي جي نظام خلاف سڀني کي گڏجي بيهڻو پوندو، بلدياتي نظام لاڳو ٿيڻ گهرجي، خانداني سياست کي بدلڻ تمام گهڻو ضروري آهي، خانداني سياست بلدياتي نظام کي ڪمزور ڪري ڇڏيو آهي، لاهور ۾ تقريب کي خطاب ڪندي حافظ نعيم الرحمان چيو ته شهر هجي يا ٻهراڙي ووٽرن کي ان جي ووٽ جو حق ملڻ گهرجي، شهري جنهن کي ووٽ ڏين ان کي پارليامينٽ ۾ موڪليو وڃي، نواز شريف 70% کان وڌيڪ حرام ووٽ ورتو ان کان ڪير پڇندو؟ ترجمان سنڌ حڪومت سعديه جاويد چيو آهي ته حافظ صاحب پنهنجي مرضي جا نتيجا نه ملڻ تي رياست کان خوش ناهي، جماعت اسلامي پنهنجي ٽائونن مان رڪارڊ ٽيڪس وصولي بعد ٻين تي تنقيد شروع ڪري ڇڏيندي آهي، جماعت اسلامي جي امير حافظ نعيم جي بيان تي ردعمل ڏيندي سنڌ حڪومت جي ترجمان سعديه جاويد چيو آهي ته اي چالان سسٽم لاڳو ٿيڻ بعد شهر ۾ ٽريفڪ حادثن ۾ گهٽتائي ۽ ٽريفڪ جي معاملن ۾ واضح بهتري آئي آهي جنهن تي جماعت اسلامي کي ڏک آهي، جماعت اسلامي جو طرز عمل سياسي نه پر هو پنهنجي مرضيء جو نظام لڳائڻ چاهين ٿا. جماعت اسلامي جو اصل مسئلو قانون جي عملدرآمدي، پاسداري ۽ ڪراچيء جي بهتري آهي. جماعت اسلامي بيان بازيء جي سياست ۾ زنده رهڻ لاء اشوز جي محتاج آهي. ڳڙهي ياسين جي پي ايس 9 تي ننڍي چونڊ لاء پولنگ جو عمل مڪمل، ووٽن جي ڳڻپ جاري، آغا سراج دراني جي فوت ٿيڻ بعد خالي ٿيل سيٽ تي پي پي جي شهباز دراني سميت نو اميدوارن ۾ مقابلو، سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا، پولنگ تي پوليس سان گڏ رينجرز جا اهلڪار به مقرر. ڪمال ديرو ڀرسان ارڙي جي وبا تي ضابطو نه آيو، ٻه ڀينرون فوت، يو سي. شهمير ديرو ۾ ارڙي وگهي ڏيڍ سالا حيا ۽ سندس ڀيڻ ايمان عباسي فوت ٿي ويون. علائقي واسين پاران صحت واري وزير ۽ ڊي ايڇ او کان متاثر علائقن جي ٻارڙن کي ارڙي کان بچاء جي ويڪسين ڪرائڻ جو مطالبو. حيدرآباد ڀرسان المنظر وٽ عورت پاران سنڌو درياهه ۾ ٽپو ڏئي آپگهات جي ڪوشش، ريسڪيو ٽيم عورت ڄامشورو واسڻ منوران نوناري کي بچائي ورتو. آپگهات جي ڪوشش ڪندڙ عورت جو چوڻ آهي ته مڙس بليڪ ميل ۽ تشدد ڪندو هو، جنهن کان تنگ اچي آپگهات جي ڪوشش ڪئي آهي.